برنامج كان أكاني وحان جانس وهلي كرا فيديو يدو ذا إن عن داوضو سيدو كلا أنجو إسكن خونو راشكا بوي ويا everybody hands up and let's dance. السلام عليكم ورحمة الله وبركاته. وايد السلام سحب ذي ملكة دونك أكل جوتين وحان إذن الله وحيدا ونكسر آهي ما أنت فكرة عصب أني دي كسور لعضي إن أن يوتيوب كيكو بلاو سيدو كلا فكرة ذا عصب معناها بريهان دنبة حدا عركتو أما يوتيوبر الماليزي هنقطو أما يوتيوبر ذكال هنقطو فكرة عصب أي الإيمان وين هنقضان خوف إني ورستان ومعناها دلك ديباديس أما ماليزي جوغين هنقطو تاسنا وحا أملينا فكرة عصب ومعناها خوف ودلك ديباديس جولا ورستو وحقوه هوري يا هانتر ركاي هانتر واو صعبينينا صوبتو ايه فكرة عصب او يوتيوب كما قناع السكر دي مركا خوفك وحالهي مرول بابا انا او حقرتت ما وحيسيا انا شكتت واي مركا خوفك صحبايا خوفك كلية خوفك مخن معناها الاس ورستو اساقوه هوري اهي مركا عنيك برنامج كي برنامج ياس نوو واك دوبين ياهي برنامج كان امان تود واح واي اس لحقالك يوتيوبر صوبت اوكيني برنامج كان واحكا لما اها عنيك سا عركتين اما عنيك سا اوكتهين انت بدن يوتيوبر ماليزي جوا حنوخدان يوتيوبر كلا حنوخدان واح مالا سمي انت بدن معناها انا تيم انجوي هادان نهاي تيم انجوي اب معناها انجوي اسكو اه سيدو كلا برنامج كان واحا وترقلو يا ما دام انا يوتيوبر اهي بريان دنبر وحان دريمي يوتيوبر ولا له ايه ان انا داون اما انا فيرسنين marka taasna enjoy nimada ma kamid ah wa kasa youtuber da somaliya dhan oo macnaha oo youtube ku jiro wa wada kasa magacyadooda laakin video yoo ana fiirsanin marka barnaamijkan aan keenay waxaan janis u heli kara video yadooda in aan daawado sidoo kale aan enjoy isku noqono saa u jeedaan inta warqadan ku haya warqadan ahaayo wa jarjara 10 youtuber aan ku soo qoraa طبعاً كيوتيوبر مركان خرو، أنا حتى مخراي إيمانا أكتر جو، إيمانا إيشو خراي، ورخده مركا ولا لا بطبع يوتيوبر بيوصل خرو، ولا ورجينا على باب حسنا، يوتيوبر كي إيشو بحه، فيديو إيش أقدام بيان فيرسنا، فيديو قص وحسي هاي أنا يسمعنا، وفانتنا رجينا، تاس وحقيقة عاملين معناها ولا له يوتيوبر ده إنا دعوته أو يوتيوبر على صعده، سيدو كلنا. ان اسلح قلنا ولا هون كراتاس اهي marka wax war ma idin ku daalinay warqadan iimaana u dhiiba asaas walaa laabanay asa magaceeda oo youtuber ku soo qornaayo kadib halaan baxsana اهي زبني ka shaqays marka yes زبني اهي diyaar tahay diyaar ka diyaar ah waxaan ku soo qoray waa kana bayli shaqeynayo aarifka macnaa waa soo qori joogaan ku jira marka youtuberada asa qorti youtuber oo enjoy miyam زبني waa please can you speak english The YouTuber. No. Who write? Can I speak English? Yes, maybe. Okay. Maybe, of course. This Hansho. Okay. Read okay. All Somali YouTubers. Okay. In Malaysia or all the world? The world, kola. Okay. yes. Okay. YouTuber Somali, wa? Ha, Somali, wa? Okay. Halab, bahsana. Kuka. Ku sobh. Bas. Meko YouTuber sokhore. Tama habab ku sokhore. Okay. Tama kas habu mik ku sokhore sobh furo. Ma anjiri ama ikhsi. واكنا سالو كوزي ولي يزمل اي تور كوكله زمني كده جاب كا كيشا يوتيوبر ام بتاع واكنا ادلي برو ما حاجه بعدت كان تص مع انا ابو جرايه زبني انا مسكو صباحا بلا واحد صباح ما حاجه ولا بلا واكا يا انا باركين برشكا بوي اوكي رشكا بوي اول ذا واي فروم نيروبي زبني انجوي انجوي marka waxay noqonay videogis ugu dambeey inaan daawado macna waxa isyaa ah videogis ugu dambeey waa inaan daawado ah mobilki ay warto hadii kala ada enjoy laga dhigaa dibni videogis ugu dambeey aan fiirsanaa xoga saadi sheeway barnaamijka macna waxa sano anfaca youtube-da kala macna inaa si fiican u sii daawado si fiican ah macna enjoy ugu sii noqdo ah rashka boy iyo qor en rashka boy iyo ali adawe ciidamada rushka rashka boy rushka abode kashka wilka sara wishka kawaa rashka boy okay video u dabay soo gali waxa qor magsi xabada isla fadhiyana isbini ha xabada isla fadhiyana xabadiis waay suq adi asma oo siixun uma seertay barank shidan ha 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 soo qor yuksmi okay video wax markaa waxaan noqonay may wax yahay horta ina arkay mo aan daawado sax bal ogaantay ilaali abbo iga daa ciyaartaa maxaa gowdhe ha Rashka boy, we are everybody hands up and let's dance. Hey, come on, will sahib ka, will Okay, video wa first concept ga idin sheega marka. Rashka boy iyo Asma way. Sidoo kale labadooda waxa laga yaabaa in xiriir ka dhaxeeyo. Anigana qof xiriir iga lahayn ma jirabo. baad marka waxay noqonay
خوف حرير إجل لحياه إن أم سيرسيو لكن خوف حرير إجل لحياه مجهول ميشن وحن سمينا مرك خاب كيس وانس ودوينا عدينا سمين كرين صوبت أو حاجة حيرة وحواء خوف حرير إجل لحياه مش ميالو إن جاء خش كأنا سمينا مرك وحن سمينا ريتاج مرك إمادو فيديو مو مسيرسي مكتئ أنا جا وحن كديجا فيديو معناها إن أكحنا جربا فيديو إن دوبنا أوفر سنيدا فيديو بس قلنا يبي أنا شو قلني هذا وكر خطو من عليه وكر خطو من عليه معناه معناه وكر خطو من معناه هذا فيديو بوصل لنا هذا وقع مركي إمادة معركتي وحناها كان فيديو نسميه سنعمل مركي إمادة وكوالا متى كان برنامج كان أسرش كبر خوف أسوء يكونه هذا مركي أنا يشوف لي سنه موبايل كي سالد أنك هذا يسوى وحنا كده كان مركي صاحبتي إنه يسوى هذه ويقدر يسوى بلا دبالة تاعي أما يسوى جمر بالانسا مرك برنامج قرر إن فانتين عملنا مرك ريتاج أو عا وحلاقيها بس ساعات وكتب إن إمادو واسكجرا كاميرا ده مرك إمادو عن كليقة برنامج كنا فراي عمل مرك مركز أنا وبنات آه وعشان فرصة سانكاي كلك شدول خوانا فانتي إنجوني مرك متى هديك الكل هدين قديو وباركين به كمان حسوا ذا إيدي كم مرك يهرم ريسيد كان كل قلاك يقولي فسان قولي له واسكر وذا هاي مركا ان شاء الله مركي ايد امادو انا بلن وان لونج انجري لاين ليتر السلام عليكم ورحمه الله وبركاته وايد سلام صاحب ذي ملكه دونك اكو جوكتين وحن اذن ليهي وحيني تاهي وناكسن وحن اذن ليهي وحي اذن تاهي وناكسن هذا صح وحيني تاهي مايا وحي اذن تاهي وحي اذن تاهي وناكسن اي ما انت برنامج وحالها يا او انجوي لك الانجوي ما انت كمال وحسو هاي اسو ديب واسو كركويه هاي آه. ريتاج معنا مركي فيديو سميزنا وحن دها كالي عندها من فكرتنا ما لو شيء قال مركي إماد كيف ديس للي شيء فكرته حيتا هذا كورس أصلا صار مين يجري مكتئب مركي إماد أو ديس له شيء يجري تاسع أيقون عادي مركي إنجوي من زفني ويسس إنجوي ما مركي سيد أو كله فيديو حربنا وحياة وبدن هنا كأوقاتين أرجينا معنا هلا شو مجرين تيا يا يا إزدجي بورت أديكو. أما هي واحد بحلين هاد فيديو سمينه دونك شو خوانا زوج. يا؟ أتك والله يا بلي. ما داران. هلو. هم واقف وجرتي ما يوشوا النزا أنا عايز ما يوشوا النزا. رول لي جابا. مركي فرح سنتها وح ربح لنا وح كخص موينز والله فاك يبقى خص هذا إنجاي ده يسوى هذا لا إنجاي ده ماذا حي يقولون ماذا حي يقولون زي ما حسبينا إنجاي ما خفت فيديو تنا ندو كل مملين يعني باوس كده فيديو رنا سك لا سك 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 تالي كمان مدام نسى الكاميرا بس هو مدو كأنه مركي فرح سنتها فيديو دو كراي هذا أنا حي زبني فيديو مدو كرمو في زمني حكم حسكان انا كوشي قال قبلي ان جعلي اي سو بعدي قبري اي شكيس وحي دادي ساس كو دقه موليغا اني ادن ميسيغ هاي واخن هنا لا نو اذا تدي انا احسن واب واب زمني لقيس فيريا هالو ورولي يا قريبا لا ما حسمينا انت قد انا في هل هي اجعل ديس سنين تسك بحي ما حيران خوا انت تعب خساره سناخذ واحده نا ما حيران خوا يعني هذه ايد ما حيران خبط انا ما حيران خوا كاسو ام حقيقه قمر فحم فيديو دوين ملافير اسك دافول لي رال لوك انت سكر كبي ادينا رال افانتي دب ملا مرك مرك لان دوبا فيديو والله ما كاي لك كمان هاي هم دوم كذا سكر كبي زي كمان انا زبني انه ما حسمينا هاي زبن مسك دافاد في رعاس كديك مفهم شبك ده مركي دميس الترتيب كو ددجي وحاس انا مكساي نو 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 انا قبر مش كان سو تليفون كيفير هدير بتتخنعي نو ادي هاي زبنيني ما اسكداف لكن مضح مضح كوتاك وحما توصاي هذا مو بلا فيديو وربا وحما تراي ولا لي وقت واي اسكو هو يعني فهمتي لا مسكح بحر ولا فيديو في مكل دو وحصل مسكح اي كو مادو يو مسكح اي مسكح ديك سو فريست او دوبت او سو ديك كاميرا ما هنو هذا انت كبحد ماي فيري كمان ليش ناي داف ابو يا اخي نو دوب دورا لقلي ايدا وده اباي رالي اها ولا شيء ما حد ناقص لو رالي لقلي لو خنعي ما قصدت انا والله هذا لايكين
سؤال هذا هذه لازم واحد ترسم ولا مو لا قبرت بيجي شيء أكتيسة بجوك تابي هذا لا إلا الله إسكنا وحس ما يني أنكشة هذا مركي فيديها كل واحدة أبوس تقول هذا بكاشك شو طيب لا فير يا يعني أنا وشاك يا هذا لا لازم أكو أركري هذا بحس منها يعني أبوا تذا تاو شاكتو أنا كو فيديو لدوونا يعني قريك ما أنا فيديو لدوونا هاي ما أنا كسمة إسكول سعنا ماي أبو أقول هذا الأشياء خنعي ما حد عبده حد هديرت إمام ده قال أرك فيديو دوونا قريه جوجنا ملزم موجود تبع أنت جرتا ملك رجوك تبع خوف كدس كدير يا خنعني والله سينو خنعنا هاي ورا رالي أها ولا شيء والله سامع وأنا فيري لتج مسك حد يوايرته يعني والله بين وحياة آخر مو أتكيزن قريه قبل إنه حربت وحول بقى أنا سمينا إني تكتاك له صوته كاس دبها نعيد ما هنين إيمان يد نم أهم مكتئ هذا ولا في الواحد وربطهم ممكن يكلم إذا كان الفيديو رأنا أو كسر شكر كبير ممكن فوق إيش كلا الله أنفنت حق سكر هذا في الواحد كوشة سك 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 فيديو إيم صوتوني والله بلا ساعة صوت أنا أبونا هالكو حتى أنا نوتو ما في أذا دون فان أنا فيديو ما دون كده يعني كل يوم أقدر دل ما يجي نالك هاي كمان هو كتوسينا أنا خلك عايز كلا أستحنا أبونا دافع بس كستو إنجو حتى هاد اللي مس إنه نوري اللي بسمه أنا فيديو ده حرصنا والله ما دون كده أنا زبني أنا كنا ما راح نقول ما نفيري أبو سك سك بس أبو أنا أقول هذا له دو بس نفيري أنا كتوسينا دو بدارة أي كمان أبو نعرفنا عندنا هاي أنا كتوسينا دو بدارة كل يوم ما عندي استعان أنا كتوسينا دو كمان كتوسينا عادي دو ما كنت أنا نقدر فكتو قاعد هاي كتوسينا دو ولا الفيديو معنا أود عن كتوب مني بس وقت أبو إحنا ماذا حالي قلنا أنا حبايبي هذا محاو خبيه واب أركت بلمبركة تسكرافنا ما يعني محاو ملينا يقولي جالس ساعة وأكل مسوي عنه محاو ملينا بكرة أنت ما خليها هدوك صوّعده أنا كفيديو دول ما خو كرتت آه ها وكل شيء هاي فير ما فيديو أنا زمني أكلت ورا نو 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 وحنا زمني إنه نخنا نو أبونا قدافنا أبونا صفديسو كان اول حط لنا لم كلمه هلا هلا السلام عليكم ابايا عليكم السلام حبيبتي يا امام هاي امام هاي امام سلام فيديو انا اللي قصتي ولا زبري قلت اكو دعي اساسا كان راك بتك يس فوق لك جبتها فيها صباح عبد الله تريد تصوّع دايس وقال له تبادل أنا مكاكوني أدي خبر لها أطلع لكن أطلع نهجر لو أديك قال لها صباح برتاج معايو قرأت إيمان إذا بلل أخرج لكن متسيني وأخرى ينو أوكي عريبا تعالى أقول عادي بار أقول عادي إنجوي وين بس إيما والله لا إنجوي أسكري أرجع أقول دم بنتي ساء وجدان برنامج كان هرتا رشك بوينت كسلام رشك بوي مكسر. آه برتي مكسر درات مكسيني رشك بوي واكو سلامي ولا الكي خالق انت كسلام اذي ايو حب داك الكعسك واني سلامي ها بكسي انجوي اتاي هاني ما حنا مركز طفي سمينة رشك بوي كم معنا لهاي كو ايانتو اللي ويدي او هاد كور اللي ويدي ويل يوتيوبر ويدي نو دريس العبدي كم مكسيني ده مرك دريس العبدي مكسيني لك هذا اكو برتي اه انت كسلام ولا الكي اه هي مرك رشك بوي وحن ليه فيديو وحن صفقات وحكا لما اها استحقل معنا يوتيوبر بوي معنا برنامج عصب بوي هذا نحن نسيب ويلالتي نقا معنا كوبيلاود كوبيلاود سيدو اكلا اسي هس انجوي اس ليه انت روغيس انك سوق الخصب بوي انت روغيس احد انجوي كدقا بكاسا ايدين كوكوينا What can I be with you? What can I be with you? Rashka boy, we are everybody. Hands up and let's dance. Let's dance. What can I be with you? What can I be with you? Rashka boy, we are everybody. Hands up and let's dance. Let's dance. Ivan, one of my sentiments, I'm going to invest in Mohawk and Mohawk. Bye bye.